سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ صبح دا صبح ٹائم ہے، اے پیدل آئے، موٹر سائیکل خراب ہے، کنڈے تے ویندے پئے۔ سارے دوستاں کوں پتہ ہے پیا کم کریندے پئے، ڳنے دا کاروبار ہے، کنڈا لایا ہویا ہے ڳنے دا۔ اے ݙیہدے پئے وے صبح صبح، اے پتری دے اتے برف ڄمی پئی ہے، ٻہوں زیادہ ہی سردی پوندی پئی ہے ماشاءاللہ۔ باقی امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سنگت ٻیا کوئی حال احوال سݨیسو، تہاݙی کیویں طبیعت ہے، تہاݙی کیویں صحت ہے، تہاݙے کاروبار ٹھیک ہن؟ ماشاءاللہ امید کرنا سارے دوستاں دے کاروبار وی ٹھیک ہوسن۔ میرے چاروں طرف ݙیہدے پئے ہوسو، اے سردی ہے صبح صبح جیڑھا ہے نا، اے آخری سردی جیڑھی ہے نا، اے تہاکوں ݙیہدے پئے ہوسو سڑک دے ݙوہائیں طرف اے پالا ڄمیا پیا ماشاءاللہ۔ سورج وی ماشاءاللہ نظر آندا پیا ہوسی تہاکوں۔ تے سورج وی نکل آئے ماشاءاللہ، ݙینہہ ہے پیا۔ اساں پیدل ویندے پئے ہیں۔ باقی سنگت ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں سردی جیڑھی ہے نا آخر تے کریندی ایویں پئی ہے نا۔ او جو کماند، فصلات وغیرہ جو چیزاں وی ہن نا، اوندے بعد ٻہوں زیادہ متاثر تھیاں پن ماشاءاللہ۔ جو کجھ تھیندے اللہ دی مرضی نال تھیندے۔ باقی امید کرنا سارے دوست تساں وی ٹھیک ہوسو۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ویڈیو وچ ملسوں۔ سارے دوستاں کوں آخر تے ساݙا ایہو سلام۔ اے چند دوست ویندے پن سلام ݙتے نے۔ چند دوستاں کوں وی ساݙا آخر تے ایہو سلام، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو، آباد رہو، خوشیاں ماݨو۔ تے اللہ دی امان ہووے۔ تے صبح the time ہے، نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے سردی ہے، اے پالا ڄمیا پیا ہے۔ ݙیہدے پئے وے۔ اے دوستاں کوں ݙکھیندا پئے ہیں۔ اے ڳنے دا ویلڑا ہے، رو نکلدی پئی ماشاءاللہ۔ سردی زیادہ ہے، دل آہدے جو سردی دے وچ رو پیوں۔ تے بہرحال جیڑھا نا سردی دے وچ مزہ اس رو دا کجھ ہور ہی ہوندے۔ تے کجھ پیندے ہیں ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے وے، اے رو نکلدی پئی ہے۔ ماشاءاللہ ساݙے دوست ہن ویلڑا لایا ہوئے۔ پروں حافظ ہے، پروں رو کڈھدے پئن، اساں پیسوں۔ تے چند ناظرین ݙیہدے ٻیٹھے ہوسن، اے مشین چلدی پئی ہے۔ اے سنگت ݙیہدے پئے وے، سارے دوست ہن ساݙے۔ اے حافظ صاحب ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ اے پچھوں اپݨا ساݙا مسات کھڑے تھیا عباس خان۔ سارے دوستاں کوں ساݙی سنگت طرفوں سارے کوں سلام۔ اے رو نکلدی پئی ماشاءاللہ۔ ویلڑے تے رو پیندے پئے۔ کئی دوست رو پیوݨی ہووے تاں کمنٹ دے لازمی سب کمنٹ کرسو، لکھسو۔ دوست ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ۔ اے ڳڑ بݨدا پئے، رو بݨدی پئی ماشاءاللہ، اساں پیتی ہے۔ سنگت ساری کوں ساݙا سلام، آخر تے ایہو پیغام، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو تے آباد رہو۔